چيئرمن منهنجي ڳالهه ٿڌيء دل سان سوچ ۽ سمجهه. جيڪڏهن قرب سان چوندو ته مهاڳي واري ٻني ته ڇا سڄي زمين لکي ڏيندوسانس. باقي ڏاڍائيء سان ڪيئن وٺندو؟ اک جي ماکي آ جو بس ائين لاهي ويندو. هن جو ئي ڀت گهاٽو سوجهرا. اڄ اسان جو ڀت ڇٽرو آ، چري ڪنهن جاء. مان هن لاء نٿي چوان، مان تو لاء ٿي ڪڙهان. سوجهرا ڦڏا، فساد ۽ دشمنيون برباد ڪري ڇڏينديون آهن. مون وري ڪهڙا قتلام ڪيا آهن؟ ڇا ڪيو آ مون؟ مڃيم ته تو ڪجهه نه ڪيو آ، پر تون گهڻو وقت اسپتال ۾ لوڙهي آهين. ماشاء الله، ماشاء الله، ان اسپتال مان بچي آيس. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. جيڪڏهن قرب سان چوندو نه ته ٻني ڏيندوسانس، پر جيڪڏهن نه ڪڙتي ڪندو ته ڪک به ڪو نه ڏيندوسانس، ڪک به جو وڃي اک ۾ پئيس. ايڏو مڙس ماڻهو آ ڇا؟ يا ملڪ جو والي آ جو ائين ٻني مون کان وٺندو؟ ٻني به منهنجي، گهر به منهنجو، وري دٻائي به مون کي وڃي. مان ڪو هاري آس؟ ها؟ ڇا آهي؟ جي هن جو مٿو ڪم نٿو ڪري ته تون ئي کڻي غور ڪر. مان صنم اچي ئي پئي. السلام عليڪم. وعليڪم السلام بابا. اچي وئي نه بابا. بسم الله. خير سان اچي وئين اما؟ خير اما الحمدلله الله جو شڪر آ. دعايون آهن توهان جون. اما نه ڪو ٿي ٻڌائين نه ڪو ٿي ڪرين بس ائين ڇپ ڇپ ڪندي اچي ٿي گهر پهچي. ماڻهو ٻڌائيندو آ ته بابا اچان پئي. ڪو تنهنجي لاء مانيء جو ڳڀو تيار ڪيو. توهان کي ڇا ٿيو آهي؟ ڇا ماجرو آهي؟ توهان ٻنهين جو موڊ ڇو آف آهي؟ ڪا ڳالهه ناهي اما. تون ٿڪجي آئي هوندينء ۽ بک به لڳي هوندئي. مان تنهنجي لاء ماني کڻي اچان؟ نه اما، ماني کي ڇڏ، چانهه کڻي آ. ها منهنجا ٻچا، کڻي ٿي اچان. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.